جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور پروگرام وسیب دے رنگ گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور ساݙے نال ساݙے ملتان دی خوبصورت آرٹسٹ انسا ملتانی صاحبہ ایں ٹائم موجود ہن۔ انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ شوبز دا تجربہ انہاں دا کیسا تجربہ ہے، اور ڈرامہ ہووے، فلم ہووے، ماشاءاللہ انہاں نے ٹی وی تے وی کم کیتا ہے اور انہاں فلم وچ وی کم کیتا ہے، اسٹیج we کریندے پئن۔ اور انہاں کول پچھسوں کہ تہاکوں کتنی کُ مشکلات دا سامݨا تھیا اور کتنے عرصے توں تساں شوبز دے نال وابستہ ہو اور شوبز دے وچ کیڑھی کیڑھی مشکلات ہن جیڑھی نویں بندے کوں ملدی ہن۔ جی، السلام علیکم میڈم۔ وعلیکم السلام۔ اے ݙسیسو کہ تساں کتنے عرصے توں شوبز نال وابستہ ہو؟ مجھے تقریباً 2-3 سال ہو گئے ہیں۔ اچھا، تساں کوئی مطلب فلماں اچ یا ٹی وی ڈرامے اچ وی کم کیتا ہے؟ جی جی، سرائیکی فلموں میں بھی بہت زیادہ کام کیا ہے میں نے، اور جیسے کہ بہت سے جو ہے نا چینل ہو گئے، ان پہ بھی کام کیا ہے، اور سانگ وغیرہ بھی کیے ہیں، اسٹیج ڈرامہ بھی کیا ہے۔ ماشاءاللہ سے مطلب بہت اچھی اچھی فنکار جن کا کام واقعی قابل تعریف ہے، ان کے ساتھ بھی بہت کام کیا میں نے۔ اچھا، اے ݙسیسو کہ شوبز دے وچ آوݨ دا تہاکوں کیویں شوق لڳا؟ تہاݙے توں پہلے کوئی مطلب فیلڈ وچ کوئی ہائی یا تہاݙا ذاتی ہک شوق ہائی؟ اصل میں مجھے شوق نہیں تھا، ٹھیک ہے، تو گھر کے کچھ حالات ایسے تھے یا کوئی مجبوریاں تھیں جن کی وجہ سے مجھے یہ فیلڈ اختیار کرنی پڑی۔ تساں کیا سمجھدے ہو کہ اے فیلڈ جیڑھی ہے فیمیل واسطے صحیح ہے یا غلط ہے؟ اس فیلڈ میں اگر بندہ صحیح طرح سے چلے تو صحیح ہے، لیکن اس فیلڈ کو اگر غلط طرح سے لے کے جائے تو پھر غلط ہے۔ تہاݙے استاد محترم کون ہن جیڑھے کہ تہاکوں ایں فیلڈ دے وچ گھن کے آوݨ والا کون ہے او؟ مجھے اس فیلڈ میں لے کے آنے والی شبانہ ملتانی ہے، مطلب بہت اچھی فنکار ہیں وہ، بہت اچھی ہیں، آپی بولتی ہوں میں انہیں، تو وہ مجھے اس فیلڈ میں لے کے آئے۔ یعنی اساں اے سمجھوں کہ او تہاݙے استاد ہن، کیونکہ صاف جی ڳل، جیڑھا بندہ انگلی پکڑ کے چلݨ دا ول سکھیندا ہے، او استاد ہی ہوندا ہے۔ اچھا، تہاݙے پسندیدہ ایں فیلڈ دی سپر سٹار کیڑھی ہے؟ اس فیلڈ میں تو نہیں، زیادہ تر میرا جو ہے نا تقریباً ریما ہے، ان کا ڈانس مجھے بہت اچھا لگتا ہے، ریما کا۔ تہاݙے پسندیدہ سرائیکی سنگر کون ہے؟ سرائیکی تو کوئی نہیں ہے فیورٹ، بس نصرت ہی ہے اردو میں، نصرت فتح علی خان۔ یعنی نصرت فتح علی خان تے تساں بریک لا ݙتی، اوں توں علاوہ تساں کہیں کوں لائک نہیں وے کریندے، کہیں کوں پسند نہیں وے کریندے۔ اگر تہاکوں، جیویں کہ تساں ڈانس کریندے وے، ڈانس دے حوالے دے نال سرائیکی سنگر آخر کوئی تے ایسا ہوسی نا جیندا تہاݙا پسندیدہ گانا، بندہ تہاکوں پچھے جی اساں مطلب تہاکوں پرفارمنس کرواوݨی ہے، سرائیکی کیڑھا گانا ہووے یا کیڑھے سنگر دا ہووے، تاں تساں کیا ݙسیسو؟ سرائیکی تو تقریباً کم ہی کرتی ہوں میں، تو وہ والا جو ہے نکا جیہاں ڈھولا، سوہݨا جیہاں ڈھولا، وہ اچھا ہے۔ یعنی ملکو تہاکوں پسند ہے، ملکو دا گانا ہے اور ساݙے ملک دا بہت بڑا نام ہے۔ اچھا، اے ݙسیسو کہ تہاݙے پسندیدہ پراݨے آرٹسٹاں دے وچوں، جیویں فلم سٹار ہن پئے، انہاں چوں کہیں ایسے آرٹسٹ کوں یا نویں اڄ کل جیڑھے کم کریندے پئن، تہاݙا کوئی پسندیدہ ایسا آرٹسٹ ہے؟ میرے سجاد شوقی، وہ اچھے ہیں بس، ان کا کام اچھا ہے، کام کو سمجھتے ہیں، عزت کرنے والے ہیں۔ کام سے بڑھ کے جو ہوتا ہے نا، وہ رسپیکٹ ہوتی ہے۔ تو جو بندہ رسپیکٹ کرے، سب کی رسپیکٹ، یہ نہیں ہے کہ خود سے صرف بڑوں کی کرو، چھوٹوں کی بھی کرو، ٹھیک ہے۔ باقی سارے ہی اچھے ہیں ماشاءاللہ، سارے ہی اچھے ہیں۔ عالیہ آپی، تو کومل ناز، ساری آپی اچھی ہیں۔ یعنی انسان ناظرین خود اچھا ہووے تے اوندے واسطے ہر شخص اچھا ہوندا ہے۔ جیڑھا انسان خود برا ہوندا ہے، اوکوں ہر شخص برا لڳدا ہے۔ اور ایویں ہی میڈم دا آکھݨا اے ہئی کہ میکوں ہر آرٹسٹ او پسند ہے جیڑھا اپݨے کم نال محبت کریندا ہے، جیڑھا اپݨے کم دے نال لگن کریندا ہے، اور او میکوں پسند ہے۔ اور یقیناً ساکوں چاہیدا وی ایویں کہ اساں ہر اوں شخص دی قدر کروں جیڑھا کہ تہاݙی قدر کریندا ہے۔ اور یقیناً کوئی وی فنکار وݙا چھوٹا نہیں ہوندا۔ ہمیشہ میرا تاں منݨا اے ہے کہ فنکار اوہو وݙا ہے جیڑھا کہیں دی آنر کریندا ہے، جیڑھا اپݨے توں ودھ کے کہیں کوں عزت آنر ݙیندا ہے، او فنکار وݙا ہے۔ اچھا میڈم، اڄ کل جیویں کہ یوٹیوب دا دور ہے، بڑے سارے لوگ یوٹیوب چینل بݨائی ودن، اور تقریباً تساں کتنے کُ چینلاں دے اتے ایں ٹائم تک انٹرویو کیتا ہوسی؟ انٹرویو تقریباً کافی چینلوں پہ کیا، لیکن جو ہے نا، زیادہ پہ نہیں کیا، ایک دو پہ کیا، زیادہ پہ نہیں کیا۔ اچھا، جھوک ٹی وی دے بارے تہاݙے کیا کمنٹس ہن؟ جھوک ٹی وی ماشاءاللہ بہت اچھا ٹی وی ہے، ٹھیک ہے۔ یہاں کے لوگ بہت زیادہ اچھے ہیں، سب کی رسپیکٹ کرتے ہیں، کام کو دل لگا کے کرتے ہیں، بہت اچھے لوگ ہیں۔ تو میری دعا ہے کہ یہ ٹی وی بہت زیادہ جلدی کامیابی اور ترقی حاصل کرے۔ بہت مہربانی، بہت شکریہ کہ تساں ساݙے چینل کوں اور ساݙے چینل دی جتنی وی ٹیم ہے انہاں کوں دعا ݙتی۔ اچھا، سرائیکی زبان، مطلب سرائیکی زبان تہاݙے سمجھݨ وچ کیسی زبان ہے؟ سرائیکی زبان تو سننے میں ہے کہ میٹھی زبان ہے۔ یعنی کیوں، تہاکوں کوئی سرائیکی نانگ لڑ ڳئی ہے؟ مطلب سرائیکی زبان مٹھی کیوں ہے؟ اوندی وجہ کیا ہے؟ اوندی ریزن کیا ہے؟ سرائیکی محبت کرنے والے لوگ ہوتے ہیں، محبت کرنے والے۔ ہاں جی ناظرین، انہاں دا آکھݨا اے ہئی کہ سرائیکی زبان بڑی مٹھی زبان ہے۔ میکوں کھل ایں واسطے آ ڳئی کہ میں پرسوں ݙیہاڑ راولپنڈی دے اندر ہک آرٹسٹ، بڑے نامور آرٹسٹ the interview کریندا پیاں۔ انہیں آکھیا جی میکوں سرائیکی ٻولݨی نہیں آندی، سرائیکی کݙاہݨ ٻولی نہیں، لیکن میکوں بڑی پسند ہے، میری پسندیدہ زبان اگر پاکستانی زباناں چ کوئی ہے تے او سرائیکی زبان ہے۔ ایویں میڈم ہݨ فرمیندے پئے ہن کہ میری، مطلب مٹھی زبان ہے، پیاری زبان ہے۔ میڈم بہت شکریہ، بہت مہربانی کہ تساں اپݨے قیمتی وقت وچوں ساکوں ٹائم ݙتا۔ اور میرا آخری سوال ایہو سی کہ جیڑھے ایں ٹائم فنکار، نویں فنکار جیڑھے لوگ کم کریندے پئن، جیڑھے ایں ٹائم سٹرگل کریندے پئن، او میل ہوون یا فیمیل ہوون، سارے ناظرین کوں یا انہاں فنکاراں کوں کیا پیغام ݙیسو تساں؟ ان کو صرف میں یہی پیغام دوں گی کہ عزت کرنے سے عزت قائم ہوتی ہے، ٹھیک ہے۔ سب سے پہلے انسان جو ہے نا، اگر بلندی کے مقام پر پہنچ جائے تو اپنے اندر غرور نہ لے کر آئے، ٹھیک ہے۔ ہمیشہ سب کی رسپیکٹ کرے، اور بعض اوقات ایسا ٹائم آتا ہے جہاں پہ انسان کی رسپیکٹ ہونے کے باوجود بھی انسان کو ایسا لگتا ہے کہ اس کی رسپیکٹ نہیں ہو رہی، تو وہاں پہ صرف برداشت سے کام لینا چاہیے، ٹھیک ہے، اور اللہ پہ امید رکھنی چاہیے، کیونکہ اللہ پاک ہمیشہ جھکے ہوئے درخت کو پھل ضرور لگاتا ہے۔ صرف اتنا۔ جی ناظرین، انہاں دا آکھݨا ایہو کجھ ہئی کہ ہمیشہ انسان کوں اپݨے آپ دے وچ رہݨا چاہیدا ہے۔ اللہ رب العزت جتنی مرضی بلندی ݙیوے، جتنا وݙا مرضی مقام ݙیوے، انسان جیڑھا اپݨی برداشت نال کم لیندا ہے اور صبر تحمل نال کم لیندا ہے، اور جیڑھا انسان کہیں دی عزت اور آنر کرݨا ڄاݨدا ہے، او یقیناً اوکوں بلندیاں وی ملدیاں ہن، اوکوں کامیابیاں وی ملدیاں ہن۔ ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین، اور پروگرام وسیب دے رنگ۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں آرٹسٹاں، کافی سارے فنکاراں نال تہاݙی ملاقات کروینے ہیں، میل ہوون، فیمیل ہوون، سنگر ہوون، ایکٹر ہوون، شاعر ہوون، کافی سارے لوکاں نال تہاݙی اساں ملاقات کروینے ہیں۔ اور آخری میری ڳالھ ایہہ ہوندی ہے کہ اپݨے کمنٹس چ ضرور لکھسو، اڄ دا پروگرام تہاکوں کیسا لڳا ہے، اڄ دا مہمان کیسا لڳا ہے، اور انشاءاللہ تعالیٰ ایویں ہی اساں تہاکوں اچھے اچھے آرٹسٹاں نال، اچھے اچھے فنکاراں دے نال تہاݙی ملاقات کرویسوں۔ ویندے ویندے اپݨی عادت دے مطابق میاں محمد صاحب دا ہک بڑا خوبصورت شعر ہے کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بہݨ کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہݨ کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ اللہ حافظ، اللہ نگہبان، اللہ دے۔